کیا بولی؟ اے مڑ میں کی لکھوں؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی تقریباً 4-5 گھنٹاں توں پوسٹاں جیڑھیاں نا شیئر تھیندیاں پئیاں ہن سوشل میڈیا دے اتے کہ ابراہیم چکرانی ہوݨی دا جیڑھا قریبی ساتھی ہئی راشد کرچو، جیڑھا ہݨ پولیس آلیاں دے کول ہئی ریمانڈ دے اتے تھانہ کوٹ مبارک دے وچ، بھئی او پولیس مقابلے اچ ہلاک تھی ڳئے۔ کوئی تصدیق پہلے اس دی نہیں پئی تھیندی کہ آیا کہ خبر سچ ہے یا جھوٹ ہے، لیکن اے خبر سچ ہے کہ او واقعی پولیس مقابلے دے وچ پار تھی ڳئے۔ اوندے تے 40 توں زیادہ اس تے مقدمے ہن، قتل دے ہن، اغوا دے ہن، اغوا برائے تاوان دے ہن۔ کوئی ایسا مقدمہ نہیں جیڑھا اوندے اتے نہ ہووے۔ ڈکیتی دے تاں اوندے تے ٻہوں زیادہ مقدمات ہن۔ اس دا دوستو، شاید کجھ دوستاں کوں پتہ نہ ہووے، اس دا اصل ناں ہے عبدالستار ولد اللہ بخش، قوم دا ہے جنداݨی، جیڑھا اڄ اس دنیا توں ٹر ڳئے۔ اپݨے برے جیڑھے اس دے کم ہن، اپݨے انہاں کماں دے اپݨے سر دے اتے اے اڄ جوان اس دنیا توں لڳا ڳئے۔ پولیس آلیاں جیڑھے اس دے مقدمات مشہور مشہور ہن، او انہاں ہک پریس ریلیز جاری کیتی ہے۔ انہاں اوندے وچ او نشاندہی کیتی ہے کہ کیڑھے کیڑھے مشہور مقدمات ایندے تے ہن، جیڑھے میں تساں دوستاں کوں میں پڑھ کے سݨا ݙیواں۔ جی دوستو، 20 جنوری 2023، چور پل دے قریب ہک اس ڈکیتی کیتی ہے۔ تہاکوں یاد ہوسی، ہک لیڈی ڈاکٹر کوں لٹݨ واسطے اتھاں کوشش کیتی آنے، تے اس ڈکیتی دے وچ ہک لیڈی ڈاکٹر جیڑھی ہے، اس دا والد قتل تھی ڳیا ہے، جیندی ذمہ داری اسے راشد کرچو تے ہے۔ اس توں بعد 11 نومبر 2023، تھانہ کالا دی حدود دے وچ پولیس گݙی دے اتے حملہ کیتا ہن، جیندے وچ سب انسپکٹر رضوان محبوب شہید تھی ڳیا ہے، ترے اہلکار شدید زخمی تھی ڳئے ہن۔ وت جناب جی 21 جنوری، 21 جنوری 2025 کوں وت اس پولیس دے اتے حملہ کیتا ہے، جیندے وچ سب انسپکٹر عرفان زخمی تھیا ہے۔ اس توں بعد جناب عالی فروری 2025 دے وچ اندر پہاڑ دے وچ اس ہک بندے کوں قتل کیتا ہے۔ 27 مئی 2025 کوں اس اندر پہاڑ دے وچ سیمنٹ فیکٹری دے اتے حملہ کیتا ہے، راکٹ لانچر مارے ہن۔ اڄ وت اس کوں جیڑھے گھن کے ویندے پئے ہن برآمدگی واسطے پولیس آلے، تھانہ کوٹ مبارک آلے، تاں اتھاں رستے دے اتے اس دے جیڑھے ساتھی ہن، لادی گینگ آلے ابراہیم چکرانی ہونی، انہاں بھئی حملہ کیتا ہے۔ حملہ کر کے ایکوں چھڑایا نے۔ اس کوں چھڑا کے تے گھن ڳئن۔ وت پولیس آلے پچھوں ڳئن، قبرستان دے کول انہاں دا وت مقابلہ تھیے۔ اس مقابلے دے وچ کانسٹیبل محمد آصف، جیندا نمبر ہے C/1575، زخمی تھیے۔ اتھاں انہاں دی شدید فائرنگ دا تبادلہ تھیے پولیس آلاں دا تے لادی گینگ آلاں دا، جیندے وچ راشد عرف کرچو اپݨے ساتھیاں دی فائرنگ نال مارا ڳئے۔ اس دی FIR ہݨ ابراہیم عرف ابری چکرانی تے کٹی ڳئی ہے۔ اے مقدمہ وی ایویں سمجھو بھئی ابراہیم چکرانی دے سر تے آ ڳئے۔ اس توں علاوہ اے ہݨ جنہاں اس کوں گرفتار کیتا نے، انہاں ہک سردار دا لوڈر کھس کے اپݨے گھر والے پاسے گھن ڳیا، فائرنگ کیتی ہے، اتھوں اس کوں گرفتار کیتا ہانے۔ کجھ دوستاں کوں پتہ نہ ہووے، اس کوں گرفتار بی ایم پی والاں کیتا ہے۔ انہاں دا ریمانڈ ہے جیڑھا 3 ݙیہاڑاں دا یا 2 ݙیہاڑاں دا، انہاں اپݨی تفتیش کر کے تے اے عدالت دے وچ پیش کیتا ہے۔ عدالت اس کوں جوڈیشل کر ݙتا ہے۔ جیڑھے جیل بھیجا نے تے وت تھانہ کوٹ مبارک والاں اپلیکیشن ݙے کے ریمانڈ گھن کے تے وت او گھن آئے، جیڑھا اڄ پولیس مقابلے دے وچ پار تھی ڳئے۔ کل اس دی جیڑھی والدہ ہئی، او بڑی بھڄ دھروک کیتی ہے، جج صاحب کوں درخواستاں ݙتیاں نے کہ میکوں خطرہ ہے کہ میرے بیٹے کوں پولیس والے پولیس مقابلے دے وچ مار چھوڑیسن۔ اور اڄ اوویں تھئے، تہاݙے سامݨے ہے۔ تو دوستو، برائی دا جیڑھا انجام ہے نا، او اچھا ہو ہی نہیں سڳدا۔ برائی دا انجام ہمیشہ برائی وی ہوندا ہے۔ جیڑھے اس دے کم ہن تاں اوکوں اوندی سزا ملݨی ہے۔ اس وی تاں رضوان محبوب کوں شہید کیتا ہے، اس دے وی تاں چھوٹے چھوٹے ٻچے ہن۔ کئی دوست کمنٹ کریندے پن کہ شیر ہے، شیر ہئی۔ جیڑھلے رضوان محبوب کوں شہید کیتا ہے، کیا او شیر جوان نہیں؟ ٻئے جیڑھے اس بے گناہ شہید کیتے ہن، کیا انہاں دا خون خون نہیں، پاݨی ہئی؟ انہاں کوں وی تاں اس زندگی، انہاں زندگی وی تاں اس کھس گھدی ہئی۔ کتنے لوگاں کوں اس اپݨے رزق حلال کول محروم کر ݙتا ہے۔ کݙاں اس دی مذمت کیتی ہانے؟ تاں ہک برا آدمی ہئی، اے دنیا توں چلا ڳئے، لیکن اے ݙیکھو کہ جوانی دے وچ چلا ڳئے۔ تہاکوں آپ کوں پتہ ہوسی بھئی شاہد اعوان صاحب اس تے ہک ہئی بھئی بیان ݙتا ہئی کہ اس حالتیں دی گݙی کھسی ہے، تے اس اوکوں وی دھمکیاں ݙتیاں ہن، مارݨ دیاں دھمکیاں ݙتیاں ہن۔ سارے دوستاں کوں پتہ ہے کہ جتنا ہک شریف ہے، او وی ساراں کوں پتہ ہے۔ لیکن اے کہ ٻچے ایدے وی یتیم تھی ڳئن، بیوی ایدی وی جوانی دے وچ بیوہ تھی ڳئی ہے۔ اے عبرت ہے، اے ہک سبق ہے، اے ہک سبق ہے۔ جیڑھے ٻئے اے جے بھٹکے ہوئے سارے دوست بھرا ودن، اے انہاں واسطے وی ہک سبق ہے۔ ہݨ لادی گینگ والے وی خبردار تھی ونڄن کہ ہݨ سی سی ڈی والے رکھدے لادی گینگ کوں وی نہیں۔ انہاں دے وی سی سی ڈی سرے، پکی ڳالھ ہے۔ جتنے وی جرائم پیشہ لوگ ہن، او ہݨ معافیاں ودے منگدن۔ تے ریاست ٻہوں ݙاڈھی ہوندی ہے، کݙاں وی ریاست دے نال ٹکراؤ نہیں کرݨا چاہیدا۔ ریاست ریاست ہوندی ہے، ایندے پچھوں پورے ادارے، سارے ادارے ریاست دے نال ہوندے۔ قانون دا احترام کرݨا چاہیدا ہے، کہیں دا حق نہ کھاؤ۔ جیڑھے کھل کھس کے کھاوݨ والے ہن، انہاں دا ایہو رزلٹ ہوندا ہے جیڑھا اڄ تہاݙے سامݨے ہے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ راشد کرچو جیہے جیہاں وی ہئی، بہرحال ہݨ او اللہ دے حضور پیش تھی ڳئے۔ ہݨ اوندا فیصلہ جیڑھا تھیوݨا ہے، او اللہ دی عدالت ہی تھیوݨا ہے۔ تساں اساں کجھ نہیں لڳدے اس دے۔ اے دوستو، اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال ملسوں۔ ہݨ اذان آ ڳئی ہے، نماز the time تھی ڳئی ہے، جمعہ مبارک ہے، نماز پڑھدے ہیں۔ نماز پڑھ کے بعد ویڈیو کوں اپلوڈ کریساں۔ تے مزید کوئی ہوئی اس دی اپڈیٹ تاں او دوستاں دے نال شیئر کریساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔